اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پيريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. بنو ۾ سيڪيورٽي فورسز جي ڪارروائي، 22 دهشتگرد مارجي ويا، I S P R چوڻ آهي ته انٽيليجنس بنياد تي خارجين خلاف آپريشن ڪيو ويو، سيڪيورٽي فورسز اثرائتي انداز ۾ ڪارروائي ڪندي دهشتگردن جي ٺڪاڻن کي تباهه ڪري ڇڏيو، علائقي ۾ ڀارتي سرپرستي ۾ ڪم ڪندڙ خارجين خلاف آپريشن جاري آهي. وزيراعظم شهباز شريف پاران ڪامياب ڪارروائي تي سيڪيورٽي فورسز کي خراج تحسين پيش. پشاور هاء ڪورٽ وزيراعليٰ ڪي پي ڪي کي طلب ڪرڻ خلاف درخواست تي فيصلو محفوظ ڪري ورتو، ٻڌڻي دوران سهيل آفريدي جي وڪيل جلسي ۾ ڪيل تقريب جو اسڪرپٽ پڙهي ٻڌايو، جسٽس ارشد ريمارڪس ڏيندي چيو ته اليڪشن ڪميشن سخت ايڪشن وٺي ته پوء اسان وٽ اچو، اوهان پنهنجي لاء مسئلا پاڻ ٿا پيدا ڪيو، اڃا ته اليڪشن ڪميشن وزيراعليٰ کي نااهل يا ڪم کان ناهي روڪيو، وڪيل موقف اختيار ڪيو ته اليڪشن ڪميشن وزيراعليٰ خلاف فوجداري سميت ڪا به ڪارروائي ڪري سگهي ٿي. ايران جي سپريم نيشنل ڪائونسل جو سيڪريٽري پاڪستان جي دوري تي اسلام آباد پهچي ويو، علي لاريجاني صدر، وزيراعظم ۽ گهرو وزير سان ملاقاتون ڪندو. ذريعن موجب ايران جي سپريم نيشنل ڪائونسل جو سيڪريٽري جي عسڪري قيادت سان به ملاقات ٿيندي. والاريل ڪشمير ۾ ڀارت پاران انساني حقن جون سنگين ڀڃڪڙيون، گڏيل قومن ڳڻتي ظاهر ڪري ڇڏي. حراست دوران تشدد، شڪي موت ۽ نامناسب روين جي مذمت، رپورٽ ۾ چيو ويو آهي ته پهلگام واقعي کانپوء انساني حقن جي ڀڃڪڙي ڪئي وئي، انساني حقن جي ڪارڪنن ۽ صحافين سميت 2800 ماڻهن کي گرفتار ڪيو ويو. رپورٽ ۾ وڌيڪ چيو ويو آهي ته دهشتگردي يا ڪنهن ٻئي شڪ ۾ مسلمان خاندانن جا گهر ڊاهي پٽ ڪيا ويا. والاريل ڪشمير ۾ انساني حقن جي صورتحال جو جائزو وٺڻ جي ضرورت آهي. وزيراعظم شهباز شريف سڀاڻي کان بحرين ۽ برطانيا جو دورو ڪندو، 26 کان 29 نومبر تائين رٿيل دوري ۾ اهم ملاقاتن جو امڪان، ذريعن موجب اعليٰ سطحي وفد به دوري دوران وزيراعظم سان گڏ هوندو.